Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Azul filaoun, bonsoir messieurs, dames, j'espère que vous allez bien. رافع معكم de retour. Donc اليوم راح ندير الفيديو ليك جمال الدين بن شنوف لو جورناليست نتاع المغاربية. صافي لونطون ما هضرتش معاك، عندي لي فيديو بزاف معاك، بصح انت عمرك ما ريبونديت. بالك تو ني با ان فري ديموقراط ولا تهرب من الديبا، معليش يا با بروبليم. صافي لونطون ما هضرتش عليك، بصح راني نتبعك، راني نتبع فيك. تسمى جو تخوفي با امبورطون نهضر عليك باسكو ما عندكش كيما يقولوا بوا، ميم المغاربية ناس فاقدتو. بصح سكي اتيري مون اتونسيون اليوم انايا مع هاد لا مانيفيستاسيون تاع لا دوبل روبتور ورشاد هنايا، شفت كيفاش نتايا هدرت على رشاد وحبيت ديفوندي عليهم، ستادير تقول باللي سي با دي اسلاميست و احنا ماناش نقولوا سي دي اسلاميست برك. الاسلاميست كاين في الجزائر، كاين لي بارتي اسلاميست، لا ماسبي، كاين جاب الله، كاين جمعية علماء المسلمين، كاين السلفيين، كاين الاسلاميين كاين في الجزائر، هذا ما نقدروش نهربوا منه. ستادير هذا واقع، الشعب الجزائري مسلم، لا كروند ماجوريتي 99% نقول هكذايا. تسمى هذه حاجة ما نهربوش منها، نقدرش نحي الاسلام هكذا دانكو، بصح حنا نهضروا على لي زورغانيزاسيون اسلاميست، سيتادير اللي عندهم ان بروجي خارج الجزائر. في الجزائر كاين اللي يقول لك انا ندير الشريعه كيما لا ماسبي ولا جمعيه علماء المسلمين، هذوك جزائريين قعدوا في اطار الجزائر. بصح واحد كيكون مع نيبولوز انترناسيونال تاع لو تيروريزم وكذا، لا سي نوت بير دو مونج، حاجه واحده اخرى. بصح قريت في الاخر جيلي في الاخر تاعك لو بوست في فيسبوك باللي سبيت الناس اللي داروا لا مانيفيستاسيون في 13 سبتمبر، تسمى تو ليزا اكوزي باللي هما تاع دي ار اس، تسمى اللي ماشي معاكم تاع دي ار اس. وكي تقول كلمه كيما هادي سي غراف، ستادير نتوما اللي تكسروا الحراك بالهضره هادي، تسمى اللي ماشي معاكم دي ار اس. تو تي اكسكوزي في لاباج فيسبوك تاعك، قلت سمحوا لي وكذا، نشوفوا لو بوست هذاك تاعك، قلت سمحوا لي كي هضرت هكذايا باسكو زعفت. سنتو نسيبوها مسيو بن شنوف. Alors, c'est il y a 4 jours, Jamaldine Ben Chenouf. J'ai retiré le poste où j'affirme que c'est le DRS qui va marcher le 13. Je me suis précipité parce que j'étais très en colère de voir toute cette récupération triompher. Je demande humblement pardon aux hommes et femmes sincères que j'ai pu blesser. C'est une lourde faute de ma part. هذا البوست تاعك. دونك انت ان طونك جورناليست بروفيسيونيل تغلط غلطه كيما هادي ومن بعد تقول جو دوموند باردون، سي كراف، ما تقدرش دير عفسه كيما هادي. لا علينا، شوف نوري لك. بون هذا سي البوست ديالك باش الناس تشوفها، جمال الدين بن شنوف. اوكي. Mais ce qui a attiré mon attention, c'est que qu'il y a un autre poste qui date du 3 septembre. كي يكون مشكل إسلامي وطني في الجزائر، معليش نتفاهموا بيناتنا حنايا، ديالوغ وكذا نخرجوا للطريق، يا با دو بروبليم. بصح كي ديفوندي على ان نيبولوز انترناسيونال كي مانيبولي بار لو جيهاديزم انترناسيونال، هنا ça devient grave. Alors 4 septembre, 3 septembre. اي والله. Alors تقول question d'un vrai curieux.
qui n'a pas compris les origines de la diabolisation de Rachad. Vous êtes un curieux et vous n'avez pas compris pourquoi les gens diabolisent Rachad. À quel moment, depuis le début du Hirak et jusqu'à aujourd'hui, Rachad a-t-il revendiqué l'islamisation du pays? من الوقت اللي بدا الحراك رشاد قالوا لكم نستسلموا كاع لالجيري ليسلاميزاسيون تسمى لا شريعه ديروا الشريعه وكذا. تسمى انت تي كيريو حبيت تعرف علاش ديابوليزاو رشاد. كي قريت هاد المنشور هدايا قلت بون دوك نعطيك اون بتيت ريبونس ونشوفوا واش راح تقول فيها. لا بروميير دي شوز نوري لك انترفيو نتاع مراد هنا. اوكي هاد الانترفيو هدايا دارو مع ال CAIRM. اوكي شوف نوري لك الانترفيو. Okay. Le fils n'a jamais participé à la lutte armée. Ok. Adam Moradina, après qu'il est devenu le représentant du fils en Europe, en 2004, je pense. Qui déroule avec le congrès en 2003. Confluence Méditerranée, la revue. Regarde. Il y a plusieurs articles على كل حال. شوف واش يقول لهم على لا كيستيون تاع الاسلام والشريعه في الجزائر. Alors, comment le fils issu du Congrès envisage-t-il la question de l'État islamique? Mais déjà, c'est un représentant du fils. D'ailleurs, je pense que nous n'avons pas de problème avec la vision de l'État républicain, qui donne aux citoyens à la fois le droit de choisir ses gouvernants et aussi de les démettre. Le choix d'un projet de société par les citoyens est un droit inaliénable. Il faut donc garantir la liberté du choix dans les domaines associatifs, médiatiques, etc. Là où il pourrait y avoir conflit, et où nous le revendiquons aussi honnêtement, c'est notre référence à des notions idéologiques comme la charia. C'est là que j'ai mis comme problème. Parce que nous revendiquons la charia. Ok? Nous considérons qu'en tant que musulmans, nous vivons un vide aussi bien intellectuel que juridique. La charia n'a pas été pratiquée dans notre pays, elle demeure en tout état de cause théorique. Sa mise en application dans notre environnement nécessiterait des études sociologiques permettant de faire une jonction adéquate entre les notions doctrinales, théoriques et les aspects pratiques en matière de législation dans la société. En ce sens, notre objectif est de faire adopter des lois par la voie d'un appareil législatif élu, un personnel formé, bien sûr, sur le charia, soutenu par des règlements et des lois votées par le peuple. Le plus urgent pour le fils aujourd'hui est de mettre en avant les principes de base, à savoir que le peuple doit être souverain, il doit y avoir l'alternance, une pluralité politique, etc. C'est-à-dire, c'est une démocratie dans le domaine islamique, qui m'a dit l'Iran, la même chose. Qu'un des partis politiques, c'est Gacharia. Adam, c'est Mourad Hina qui le dit, ok? Ah, on va faire ce que ok? Donc, هذه تقول depuis le début du Hirak, ما راحش يقول لك انا راح ندير الشريعه. دوك انت تريبوندي لروحك بلي يزون ان دوبل ديسكور. انت تقول بروحك بلي رشاد يزون ان دوبل ديسكور. نوري لك une vidéo تاعك en 2013. Vous allez répondre à votre question, d'un curieux. Vous allez vous répondre vous-même. Est-ce que Rachad c'est des islamistes ou là là là?
شوف c'est une vidéo 2013 هذه سميتو ماشي هذه تهدر على الاسلاميزم اون جينيرال هكذايا ولا فات تجبد رشاد هذيك هي لا بارتي لا بلوز امبورطون باسكو نهضروا على رشاد هكذايا كي لافونيغ بور ليسلاميزم اون الجيري لو تيت تاع لا فيديو اليوم الاسلاميزم نحبوا ولا نكرهوا في حال فارض نفسه في الساحه السياسيه بقوه مع هذا انه النظام الحالي قافل مبلع لو شون بوليتيك ما يخلي يبرزوا الا الناس اللي معاه من جهته الحلفاء تاعو حتى اذا كانوا اسلاميين ولكن ما يمنعش باللي الاسلاميزم نشوفوا فيه tous les jours, on le voit sur les réseaux sociaux, on le voit dans la rue, on le voit. L'islamisme est là. كيف ننظروا له اولا من برا الناس اللي ماهمش اسلاميست الناس اللي كيف ينظروا له الناس اللي ماهمش اسلاميست انا نظن كاين دو غراند توندونس دانغل دو فيزيون سور الاسلاميزم كاين ناس اللي يقول لك ما كاينش مشكل الاسلاميزم من حقهم يمارسوا السياسه ومن حقهم مادام يدخلوا في اطار ديمقراطي انه يطلبوا الشعب ان ينتخبهم باش يسيروا الامور بصفه قانونيه في اطار ديمقراطي مكاينش مشكل. في الحقيقه كاين مشكل. المشكل هو في اطار ديمقراطي في ذاته. ما هو هذا الاطار الديمقراطي؟ Quel est ce cadre démocratique dans lequel les partis doivent entrer pour prétendre exercer leurs droits politiques. ما هو الإطار بالضبط quel est-il on ne peut pas laisser dans le vague de trouver état démocratique d'accord mais lequel par exemple là, je donne un exemple en matière de droits de l'homme des libertés individuelles telles qu'acceptées de façon universelle dans le monde est-ce que هذا يدخل في إطار ديمقراطي ولا الإسلام يقول لك non احنا حقوق الإنسان والحريات الفردية موجودة في الشريعة donc ça dépend comment on voit l'État démocratique. الفئة الثانية من الناس اللي يشوفوا كيف ينظروا للإسلاميزم كاين ناس اللي سي l'extrême يقول لك non il n'en est pas question يقول لك احنا لازم نفصل الدين عن الدولة un parti n'a pas à être islamique ou d'ailleurs الدولة normalement elle l'agrée même pas ما تعطيش même pas l'agrément parce que il faut séparer la religion de l'État اللي مرحبا به مهما كان يجي يتفضل يدخل في الانتخابات عنده un programme politique عنده un programme économique عنده tout ce qu'il veut mais pas de religion dedans. المشكل هنا ذلك كاين المشكل هو انه غدوه الاسلامي كيجي باش يدخل يقول لك لا يا اخي لا شو با داكور مادام الاسلام لا كونستيتيسيون الدستور تاع البلاد في البند الثاني تاعها في الارتيكل 2 ça veut dire c'est très important puisque les articles de la constitution sont dégressifs ils vont du plus important au moins important يقول لك الارتيكل 2 تاع la constitution يقول الاسلام دين الدوله يقول لك انا هو اللي راني في الاطار الديمقراطي وانا هو اللي راني في الاطار الدستوري ماكش انت بالعكس الشديد يقول لك لازمك انت باش تدخل الانتخابات لازمك تكون اسلامي سي اون فيزيون كي سو ديفون من داخل في وسط الاسلاميزم في ذاته انا شخصيا نصنف الاسلاميزم pour moi ce n'est pas un bloc homogène نصنفه en 3 grandes mouvances c'est beaucoup plus complexe que ça. نصنفوا اولا السلفيين هذم les extrémistes qui sont extrémistes mais ils sont majoritaires تاع هما القلب تاع البرنامج تاعهم تطبيق الشريعه هذه هي الجرون بروبليم تاعهم
تاعهم سي تطبيق الشريعة. Et le problème, c'est qu'ils ont la plus grande base militante. غدوة لو كانوا يدخلوا في الانتخابات لي موفونس اسلاميست كل واحدة واحدة اللي تخرج هي تاع لا باز هذه لا باز اللي عندها لا باز ميليتونت كبيرة. الصنف الثاني اللي نشوفه انا هو تاع لي اسلاميست بون شيك بون جونغ كيما تاع ام اس بي مثلا. الناس اللي الاسلاميزم سي بوغ سي ان فون دو كوميرس كيما الافلان ولا راندي عندهم ثوره الجزائريه فون دو كوميرس تاعهم، هذا عندهم الاسلام سي الفون دو كوميرس تاعهم. Et la base militante, elle n'est pas mal, elle est moyenne, elle se recrute surtout dans la petite et moyenne bourgeoisie, généralement. C'est des gens qui allient la pratique religieuse aux affaires, le privilège, etc., mazar, etc. Le troisième courant que je vois, moi, c'est le plus intéressant à mon avis, donc c'est celui de Rachad, Anwar Haddam, c'est des islamistes éclairés. هما ينظروا للإسلاميزم هذا C'est un islamisme éclairé, c'est-à-dire راك تقول بلي أنور هدام ومراد هنا c'est un islamisme éclairé. معليش دوك نجاوبك إن شاء الله. أساس اللي يبني باش يبنيو مجتمع عن قيم إسلامية. Ils sont le pendant des démocrates chrétiens. Eux, ils disent nous sommes de civilisation musulmane. Kima Sarkozy, nous sommes de civilisation judéo-chrétienne. Kima américaine, ils fondent leur nation sur le christianisme et les valeurs chrétiennes. وما يقول لك نفس الشيء. هذا ما يمنعش باش نقبلوا القيم اللي تليق بينا كالديمقراطية كفصل بين السلطات ولكن نبنيو المجتمع تاعنا القيم تاعنا on n'a pas besoin de tout importer. Pourquoi ce mimétisme imbécile? Donc c'est intéressant. وشي المشكل نتاعهم المشكل هو انه ما عندهمش باز ميليتون et ils sont obligés de compter sur la base militante des salafistes, des extrémistes. ولهذا qu'ils entretiennent une sorte de double discours. باش ما يوضروش هذه القاعده هذه تاع السلفيين اللي غدوه قادره تنتخب عليهم ولا اللي قادر غدوه يتحالفوا مع القيادة نتاعها مع القادة نتاعها باش يديروا ينجحوا في الانتخابات. Donc le problème est là. Ça veut dire même dans ce courant le plus éclairé, le plus intéressant, il y a cet ancrage à une base militante extrémiste qui pose problème. Voilà. وحدك قلتها. Il y a ce problème de la base extrémiste. Ok? نعودوها. Donc voilà, l'un باش يديروا ينجحوا في الانتخابات. Il y a une sorte de double discours. Donc c'est intéressant. وشي المشكل نتاعهم؟ المشكل هو انه ما عندهمش باز ميليتون. Et ils sont obligés de compter sur la base militante des salafistes, des extrémistes. ولهذا qu'ils entretiennent une sorte de double discours. باش ما يوضروش هذه القاعده هذه تاع السلفيين اللي غدوه قادره تنتخب عليهم ولا اللي قادر غدوه يتحالفوا مع القيادة نتاعها مع القادة نتاعها باش يديروا ينجحوا في الانتخابات. Donc le problème est là. Ça veut dire même dans ce courant le plus éclairé, le plus intéressant, il y a cet ancrage à une base militante extrémiste qui pose problème. Donc voilà, l'un dans l'autre, ce que je pense moi globalement, je voulais surtout susciter un débat autour de la question. Parce que c'est le moment d'en parler, je crois, il ne faut pas attendre que ça se complique. Il ne faut pas attendre que... Ou il faut en parler surtout pourquoi? Parce que il est nécessaire aujourd'hui que tous les démocrates s'allient, s'unissent pour essayer de faire sortir le pays de la situation dans laquelle il est en ce moment malheureusement. Allez, salam alaikum. Donc,
انت راك تعترف بروحك في 2013 بلي رشاد سي ان دونجي باسكو عنده ان دوبل ديسكور باسكو تاكل على باس ميليتونت اكستريميست كيما تقول نتايا وعنده ان دوبل لونغاج ان دوبل ديسكور دونك لا كيستيون تاعك راك ريبونديت عليها وحدك اون 2013 ديجا ومن بعد تقول يفو سوسيتي ان ديبا انا جو سوي بري باش ندير معاك ان ديبا على رشاد قدام كاع الجزائريين تحب نديروه في سكايب تحب نديروه في ميسنجر تحب نديروه عندك في المغاربيه يا اوكان بروبليم تبغى تقولوا حنا ديمقراط نو وحنا نعطوا لابارول لكاع الناس ميم اللي كون طرا علينا نعطيو لابارول هيا نديرو الديبا هذا انا وياك اون سيسيت ان ديبا اي بي اون فيرا شكون هما رشاد مع من منضمين اسكو سي ان اسلاميزم الجيريان ولا سي ان اسلاميزم انترناسيونال وشنو هي الخلافه اللي دومونديو عليها مع مؤتمر الامه هادو كاع يفون نصلحوهم واليوم كي لي ديمقراط ولا لي ريبوبليكان خرجوا لهم طريق في باري ستادير حوزوهم من الحراك حوزوهم هما هربوا باسكو كي سي سون مورفو سو موش هما قالوا الاسلاميزم وما قالك علاش تقولوا الاسلاميزم ستادير هما يغوكوناس بلي سي دي اسلاميست سي بور سا غادكم الحال تقولوا علاش رشاد وعلاش كدا وعلاش كدا لو كان جاو هما يبرون با ليسلاميزاسيون دو لالجيري وعلاش يسو سونتي فيزي علاش بوركوا كان يروح يمانيفيستي كيما كاع الغاشي بيس كانوا يعيطوا الجزائر حره الديمقراطيه وهذاك هو السلوغون نو لازم يكون رشاد واسلاميين هذه انت تقول باللي لازم كاع لي ديمقراط فو كو تو لي ديمقراط سونيس بور لور فير باراج نو لهاد الناس اليوم تقول وروا لي اشكون رشاد حبوا يسلاميزيو الجزائر سي با لوجيك اسكو لي زيدي تاعك تبدلو بارابور رشاد Est-ce que c'est le fait là que tu es journaliste rémunéré par le fils de Abbassi Madani donc لازم عندك ان اجندا وتهضر واش يقولوا لك كيما هذاك تاع الديارات يهضر واش يقولوا له وكيما هذاك تاع لاماس بي يهضر واش يقولوا له وكيما ما فو فالي توس ما كامل تخدموا بور ان اجندا عودي جراي ما تقدرش تبدل لي ديك انت ديمقراط ان غران جورناليست جو كوني بلي تي ان تري بون جورناليست تادير dans le domaine تاع كيما يقول لك لا ناراسيون ولا لا بريزونطاسيون دي سوجي ولا كذا مي ليديولوجي تاعك هذه اسلاميزي خلاص انت تحامي على الاسلاميين تاع رشاد والفيس هذوك هما كيما يقول لك لوبجيكتيف تاعك تبيضهم ما كاش باسكو بالك تي ان بروفيسيونيل ما علموكش قال انا يا خاوتي الصالير تاعي خلصوني عندي صالير وهذه معيشتي وانا ونخدم على هاد لاجوندا هذايا أنا je travaille pour le fils et pour Rachad. Il n'y a pas de problème. أنت خيرت. بس ما تقولش أنا نخدم على الجيري برك هذا ما كان. هذه لا كيستيون كي سبوز. اسكو تخدم على الجيري ولا تخدم على الفيس ولي اسلاميست. دونك أنت تعرف هاد لا فيديو تقول بلي هادو عندهم من باس اكستريميست وعندهم ان دوبل ديسكور. شفت يا سي بن شنوف؟ الانترنت واعر. هذه سي فيديو دو 2013 نزيد نوريلك واحدة أخرى تري تري انتيريسونت شوف مسيو بن شنوف نوريولك اون فيديو تهدر فيها على الناس اللي قتلوا لي جورناليست في الجزائر باغ اكزومبل Qu'est-ce que le terrorisme pédagogique? Lorsque les islamistes ont été poussés, d'abord ils ont été, les généraux algériens, après avoir pris leur coup de force, ont voulu pousser les islamistes à la violence. Je préfère ne pas discuter cela, les détails abondent sur le net, vous pourrez consulter notamment sur Algeria Watch. Et vous documenter sur leur méthode comment ils ont amené petit à petit les islamistes
hormis, il faut le dire, il s'était attaqué à des journalistes, à des intellectuels qui avaient pris position contre eux. Donc, قتلوا غير لي جورنال، ما قتلوش السيفيل، قتلوا لي جورناليست. تسمى جورناليست ماشي سيفيل. انكرويابل، اسمع روحك. Malheureusement, ce n'était ni intelligent, ni honorable, ni humain de tuer des gens qui vous attaquaient par la plume ou par le discours. Certains de ces journalistes ou intellectuels, malheureusement, ont été tués dans des conditions atroces, parfois devant leurs propres enfants, il faut le dire. Mais ceux qui ont tué les journalistes qui combattaient par la plume, dont un منهم journaliste, ne sont ni des gens honorables, ni intelligents, ni humains. هادو الناس اللي قتلوا لي journalistes, il faut le dire, قتلوهم قدام ولادهم, ni humains, ni intelligents, ni honorables. Ok. Donc, هاد الناس هادوما نوري لك واحد منهم. Pourquoi n'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? Écoutez, pourquoi n'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? Écoutez, nous n'avons pas à sombrer dans la médiatisation, dans la sélection, dans la condamnation de la mort. Personne n'a pleuré nos morts parmi ceux-là. Bien plus, tout le monde a applaudi. Je pense que sur un plan, encore faudrait-il être sûr de qui a tué qui à telle et telle période, mais je dirais que pour certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse, et qu'ils ont payé ce prix. Que ces intellectuels de gauche aient le courage d'assumer leur action, qu'ils disent nous nous sommes engagés dans une guerre et que certains d'entre nous ont payé de leur vie, qu'ils en fassent des martyrs pour eux. Qu'ils en fassent des martyrs pour eux. هذا سي رشاد ولا لا؟ وانت كنت تقول ce n'est ni honorable, ni intelligent, ni humain. Donc هذا الإنسان il est ni honorable, ni intelligent, ni humain. Je ne vois pas aujourd'hui, faire de la révolution تاع الشعب الجزائري, هكذايا quelqu'un qui n'est pas honorable, il n'est pas intelligent, il n'est pas humain, de participer à l'Algérie future. ما تقدرش تقولها هذه. واحد اللي عنده 3 خصلات هادو ما يقدرش يمثل الجزائريين ولا يدير السياسة في الجزائر. لأنه هذا il a blanchi les criminels اللي قتلوا لي جورناليست. قال qu'ils ont choisi un terrain de confrontation. وانت تقولها بروحك بلا بلوم. سبحان الله سي بن شنوف ولي لعقلك شوية. هنايا باغ اكزومبل نوري لك مثلا هنا معك انتها. Des choses. Quand on pousse. nous avons eu notre printemps des peuples. Les sacrifices d'octobre 88 n'ont pas été du trésor, je crois, de reprise dans. Assis avec Mourad Hina. Un débat entre le Rachad qui ont une base extrémiste, donc c'est un problème, et où tu as des démocrates républicains, باش تصلح بين les intégristes اللي تسميهم انت intégristes مع les démocrates. Dit tu n'as pas uni les démocrates pour faire barrage de l'intégrisme. Tu as ramené les intégristes, هادوما اللي ils blanchissent les assassinats de journalistes, les journalistes, مع des démocrates زعما pour les blanchir قدام الشعب الجزائري. شنو في انت درت خدمة اللي tu as remis les années 90 sur la table, c'est-à-dire خدمت au blanchiment des extrémistes islamistes. هادو صحاب الفيس وعباسي مدني في لاشين ديالو تخدم وكنت تقول بكري لازم لي ديموقراط يفوك لي ديموقراط سونيس، الوغ كنت رحت
تونيفي روحك معاهم، يعني كنت تقول سون دونجور سي ان بروبليم، وتجي تقول لي مانيفيستو في باريس لي زاجون دو دي ار اس، لي جون اللي قالك حنايا نحبو الديمقراطيه و إلا عندهم دي زيدي مخفيين تسيبوهم، يا با دو بروبليم. بصح باش تقول دي ار اس نو، بعد تجي تبوزي لا كيستيون لا رشاد اسكو هما اسلاميست ولا لا لا. انا جو سوي بري باش ندير معاك ان ديبا، يا اوكان بروبليم قدام كاع لي زالجيريان. لو كان ما تقبلش الديبا هدايا انت اللي تسقط ماشي انايا، يقول لك خاف منه ما يحبش دير معاه ديبا، سي سور. نون سولمون يقول لك خاف منه ما يحبش دير معاه ديبا، ويقول لك سي با دي فري ديموقراط، ما يحبوش لو ديبا. انا ما عندك والو عليا دياراس لما تلقى والو، حوس واش تحوس دوله ولا كذا وبليصه، وعلى بالكم بها نتوما، سي بور سا تخافوا تجوا ليا، سيتو هذا ما كان. باسكو انت قلت يفو ديباتر، يفو سوليسيتي ان ديبا، ابا نقول لك فوالا لو ديبا إلي داكتواليتي، ارواح نهضروا، نجيكم المغاربيه يا با دو بروبليم، نجيكم في عقر داركم ونهضروا على رشاد، شكون هما رشاد، اون فا ديكورتيكي رشاد شكون هما، و سي كوا لو بلون دو رشاد، اي بور كي ترافاي. اما الاسلامي هذاك اللي في الجزائر بلادو خويا، بلادو سا سو ديسكوت، تو سو ديسكوت، حنا شعب مسلم ما يخلعناش الاسلام. يمفي با بور الاسلام، انا مسلم براتيكون كرويون انفيتيري ما كاش، ما يخلعنيش الاسلام، ديبا اسلاميك ما يخلعنيش، باسكو الاسلام كيما يقولوا ما فهموش الناس برك، هادو لما يقول لك حنا نديرو الاسلام بوليتيك منا، مي كيما يعيش مع كاع هنا عايشين المسلمين مع اليهود مع الكفار مع كاع الغاشين، سي الاسلام كي سادابت، سو ني با لي جون كي سادابت على الاسلام، فهمت؟ اروح اللي حبيت راني قلت لك، اون توكا تهلاو في روحكم، ولا كان ما تريبونديليش انا دوك نجيك افيك اون سيري دو فيديو اي جو ديكورتيكي رشاد قدام كاع الناس كوم جو لي في دوبي لي زاني، مي نجيب دو نوفيل انفورماسيون عليهم، عندي دو نوفيل انفورماسيون نجيبهم عليهم هكذا، يعني الناس ما تعرفهمش. اوكي تهلا في روحك، اي جيسبر كو تكون ان فري ديموقراطي، ان فري هوم دو ديالوج. اوكي السلام عليكم.